بسم اللہ الرحمن الرحیم۔ ویورز، السلام علیکم۔ میں ہاں سلیم سرمد تے تساں ݙیہدے پئے وے سلیم سرمد یوٹیوب چینل۔ جی ویورز، میں ایں ٹائم پل 13 دے جیڑھا مین چوک ہے، اوندے اتے کھڑا تھیا۔ مجاہد حسین بھٹی دی شاپ پل 13 تے۔ السلام علیکم سئیں صاحب، کیا حال ہے؟ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ خیریت ہے؟ الحمدللہ، اللہ پاک دی مہربانی۔ صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ الحمدللہ، اللہ دا کرم ہے، خیر ہے۔ طبیعت سے ٹھیک ہے؟ خوش ہو؟ بالکل، کرم ہے مالک دا۔ اے بغیر پچھے ویڈیو ریکارڈ کریندے پئے، تہاݙی یوٹیوب چینل ہے، اوندے تے اپلوڈ کریندے پئے۔ اگر تہاݙی اجازت ہوسی تاں اساں ہک کلپ پا ݙیسوں، نہ ڈیلیٹ کر ݙیسوں۔ اساں فقیر لوگ، بس سب شان بشکی وی۔ مہربانی جی، مہربانی، مہربانی۔ سارے وسیب دے ماشاءاللہ بڑے کاروباری نوجوان، بڑی محبت کرݨ والے۔ شفقت ہے تہاݙی، بڑی مہربانی، سب بڑے سوہݨے نوجوان ہن۔ تے اتھاں پل 13 تے سب توں وݙی شاپ موبائلیں دی، ایزی پیسے دی، جاز کیش وغیرہ، ایزی لوڈ اتھاؤں ملدے پل 13 تے۔ جاز، ایزی پیسہ اگر تہاکوں کڈھاوݨا ہووے، بھیجݨا ہووے یا بیلنس وغیرہ، ایں شاپ تے اوسو۔ اتھاں بڑا رش ہوندے، لیکن صبح the time ہے تے میں ایں ٹائم ڄاݨ کے آیا جو رش مٹھا ہوسی، تے میں دعا سلام کر ݙیساں۔ صاحب، بہت شکریہ۔ محبت دی کمال مہربانی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ اللہ دی مہربانی۔ اے میں چینل کیتے ریکارڈ کریندے ودے ہیں، اگر اجازت ہووے تو پا ݙیسوں۔ تے ویور سارے دوست ہن، اے مٹھائی دی شاپ ہے انہاں دی۔ تے پل 13 تے مٹھائی دی شاپ ہے جیڑھی، ایہا ہی ہے میرے خیال دے وچ، ٻاہر ٻئی کوئی کائنی۔ ایویں نا سئیں؟ تے پل 13 تے آؤ، مٹھائی اتھوں گھنسو، بڑی اچھی مٹھائی ملدی ہے، بڑی ذائقے دار۔ تے انشاءاللہ مناسب تہاکوں جیڑھا نا ریٹ دے اتے مٹھائی پل 13 تے۔ بہت شکریہ سئیں۔ کݙے تھیا وہ؟ ویورز، اے اپݨا کیلے دا ٹھیلا ہے، ریڑھا ہے، چلدا پھردا۔ تے جیویں ہک ہوندے موٹر سائیکل جیڑھے نا، بائیک، او ریڑھے والا اٹیچ کر کے اپݨا چھوٹی چھوٹی دکان۔ سارے علاقے دے اپݨا نوجوان ہن، دوست ہن، اپݨا یونس خان براݨی۔ یونس بھائی، کیا حال ہن؟ اللہ دا شکر ہے بھائی، اپݨا حال ہے، ٹھیک ہو، خیریت ہے؟ اچھا، اے اپݨا کݙاں سیٹ اپ بݨائے وے؟ ویسے ہوندا تاں ہر سال ہے۔ اے ہر سال میرا ہوندا پیا سیٹ اپ، کاروبار ہے میرا۔ ماشاءاللہ۔ تے سیزن میں کیلے دا کریندا۔ کیا بات ہے۔ اوں توں بعد اساں ٹک ٹاک تے ویڈیو بݨیندے ہیں، انجوائے کریندے ہیں۔ میں تہاکوں ݙسایا کہ سوشل میڈیا تے کافی ایکٹیو ہن۔ اے دوست ٹک ٹاکر ہن اور بڑے فیمس ہن ٹک ٹاک تے۔ تے انہاں دا حلقہ احباب بھی وسیع ہے الحمدللہ، دوست ملݨ بھی آندے ہن۔ یونس بھائی، ٹک ٹاک تے کݙاں کݙے تساں آئے وے؟ ٹک ٹاک 2018 کنے استعمال کیتے۔ اچھا، تہاݙی I D ناں کیا ہے؟ یونس بلوچ 07۔ یونس بلوچ 07۔ 07۔ اچھا، کتنا فالوورز ہن تقریباً؟ سر، فالوورز ہن میرے 1,49,000۔ کیا بات ہے ویورز، تہاݙے ݙیکھو 1,49,000 ایں دوست دے ٹک ٹاک تے فالوورز ہن۔ لائکس 2 ملین 2 پوائنٹ۔ 2 ملین 2 پوائنٹ انہیں کوں جیڑھے نا ایں ٹائم تک ٹک ٹاک تے لائک مل چکے ہن الحمدللہ۔ لیکن نوجوان دی بہادری ݙیکھو، ہمت ݙیکھو کہ اپݨا جیڑھا لیکن ایکسٹرا ٹائم ہوندے ٹک ٹاک توں علاوہ اے ضائع نہیں کریندے۔ اے اپݨا روزگار جتھوں جیں جیں وی طریقے نال ملدے ڳولݨ دی کوشش کریندے ہن کہ ہݨ ایں ٹائم تہاݙے ݙیہدے پئے وے کہ اے اپݨا کیلے دا ٹھیلا ہے، دکان ہے، تے اے کیلے دا کاروبار سیزن دے مطابق، کوئی کیلے دا سیزن ختم تھیندے بعد کوئی ٻیا کوئی وی فروٹ دا ایویں سمجھو کہ ٹھیلا لا ݙیسن۔ بڑی ہمت ہے نوجوان دی، ماشاءاللہ۔ یعنی جیڑھے لوگ محنت کوں عار نہیں سمجھدے، کہ کجھ لوگ آہدن کہ یار ساݙا مسئلہ ہے، اساں سفید پوش ہیں، کم نہیں کر سڳدے، ایویں نا یونس بھائی؟ ایویں، ایویں بھرا۔ لیکن او لوگ جیڑھے نا بزدل ہوندن، او لوگ کاہل ہوندن، تے کجھ کرݨ نہیں چاہندے۔ جیڑھے لوگ کجھ کرݨ چاہندن، او ہر رنگ وچ جیڑھا نا او کر سڳدن محنت مزدوری، تے روزی ڳول سڳدن الحمدللہ۔ ڳولݨ چاہیے۔ یونس بھائی ݙیکھو کہ ٹک ٹاک دے اتے بڑے فیمس ہن، ٹائم نہیں ملدا۔ میں ݙیکھدا یونس بھائی تہاݙے دوست آئے ٻیٹھے ہن بڑی دور دور توں، اکثر ݙو چار دوست کٹھے ٻیٹھے ہوندن ٻاہر توں، یعنی میں ڄاݨدا نہیں جو میکوں لڳدے کہ ٻاہر دے ہن، اپݨے علاقے دے نہیں لڳدے۔ او آئے ودے رہندن تونسہ شریف توں۔ اساں علی پور توں آئے ودے ہیں۔ ہاں، تے تونسہ شریف توں۔ اچھا، اے دوست تہاݙے ݙیہدے پئے، ݙسیندے پئے کہ علی پور توں آئے ودے ہیں۔ یونس بھائی دی یعنی کہ انہاں دی محبت ݙیکھو کہ دوست بڑی دور دور تک ملݨ کرن، ٹک ٹاک تے انہاں دا حلقہ احباب بڑا وسیع ہے۔ تے تساں الحمدللہ جیڑھا ٹائم تہاݙے کنے اضافی ہوندے، تساں او ویسٹ نہیں وے کریندے۔ الحمدللہ اپݨا اے جیڑھا سلسلہ ہے، سیٹ اپ ہے، اے شروع کر ݙتے۔ تے بڑی خوشی تھئی۔ تے اساں تاں تقریباً ڈیلی ملدے ہیں یونس بھائی نال، لیکن اڄ سپیشلی ویورز اے ملاقات تہاݙے کیتے ہئی۔ تے یونس بھائی کوں اپریشیٹ کریسوں اساں۔ تے ٹک ٹاک تے اگر تساں ونڄو تاں یونس بھائی کوں ضرور فالو کریسو۔ یونس بھائی، ہک اپݨی I D ولا ݙسا ݙیوائے۔ یونس بلوچ 07۔ یونس بلوچ 07، ٹک ٹاک تے فالو کریسو۔ تے ساݙے چینل کوں وی گزارش ہے کہ سبسکرائب کر گھنسو تے نال بیل آئیکن کوں وی پریس کر گھنسو تاکہ ہر آوݨ والی نویں ویڈیو تہاݙے تک پہنچدی رہے۔ بہت شکریہ جی۔ اللہ حافظ۔